Doamne, are și zumana lui Sfântul Islam, mașa'Allah, la haula wa la quwwata illa billahi al-aliyyul azim, bismillahirrahmanirrahim. Allahumma kun li waliyyika al-hujjat ibn al-Hasan alayhi salam, salatuka alayhi wa ala abayhi. Fi hadhihi sa'ati wa fi kulli sa'ati min sa'ati al-layli wa an-nahar waliyyan wa hafizan wa qaydan wa nasirin wa dalilan. وَإِنَّ نَهَتَّا تُسْكِنَهُ وَرْزَكَا تَوْعَنْ وَتُمَتَّكَا خُوْفِيهَا طَبِيلًا بسم اللہ الرحمن الرحیم یا صاحب الزمانت رکنا ولا تحرکنا بحق جدتِكَا سیدہ فاطمہ کہ بی بی محتاج سلوات نہیں لے کے سلوات ہے اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب انوار الحسین علیہ السلام اکشف کربی و کرب المؤمنین بحق اخیق الحسین علیہ السلام یا باب الحوین یا حجاب ام المصائب لکنی فی سبیل اللہ مالک کی عبادت قبول فرما جو نیک آ جاتے ہیں قبول فرما جو مریض ہیں شفا عطا فرما کہہ دیئے مری حیت آفر مومنین دے گھران دی بچہ دی پردہ دی حفاظت بانیان جتنا خرچ کی تے قبول فرما بانیان دے مرحومین دے درجات بلند فرما صغیرہ و کبیرہ گناہ معاف فرما مالک سارے وارث دا ظہور فرما زیارت تو شرف فرما زیارت دے قابل بنا دعا ماں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو اللہ اللہ دی کائنات جیڑا بندہ حسین علیہ السلام نال کئے حوالے نال بھی منسلک ہے تو بندہ عزت دار ہے سبحان اللہ سبحان اللہ اتنی زیادہ سردی بھی نہیں بن رہی تے صرف عمل دے وچ جتنی تکلیف زیادہ ہوئے اونی قیمت زیادہ ہے کیا ہے جڑا کہیں دی سمجھ چناب ہے حسین نصیر الدین گورڑے والے وہ پہ فرمیندے ہیں کہ لوگ آدھیں کہ میرے حسین علیہ السلام نے کربلا دے وچ کمال کر تو کہ کیا کمال ہے حسین لوگوں کو میرے حسین دا پتہ ہی نہیں شبیر علیہ السلام پیر دی ٹھوکر مارن تے کئی کربلا لیتی ہے لوگوں شبیر دی منزل دا پتہ ہی نہیں توجہ ہے سائیں دی طرف ریایت ہے سارے کی اتفاق ہوئے نہیں سائیں دی طرف اتنی ریایت ہے کہ تجھے سمجھ نہیں سکتے جنہ غیر مسلم نال ریایت ہے تو ساتھ نام لے ہوئے کیا ہے اور سایہ نے چودہ نے ساری بخشش نے اتنے بہانے بڑھائے وہ جناب دا موڑ نہ ہوئے تو مرضی ورنہ انہا بہانے تیری بخشش دے بہت زیادہ ہوئے اصلا سچین دے پہ ہے بھئی یہ جنت ویسی امد ہوا کہ یہ ویسی ملوم دے گا ٹکٹی لے ہوگی حساب کتاب کو تسنہ پہ اصلا تبیلے گئے اصلا تسارے محتاج ہیں بولو ازادار ہے تائیں زدار ماتمی ہے تائیں زدار شبیر دزا کرے تائیں زدار بانی ہے تتاں بھی ذکر حسین کرا رہے نہیں کرا رہے انہا سارا نہ مقام ہے یہ وکری گالے جو کٹھے نہیں ماندے ماتمی اٹھا نرازے انہا دا مجلس نال واسطے کن پر اتری جمالی دا آوازی نمانی اتھا بیٹھا بھی ہاں کیڑے ملے مکسی
ذاکر مار کوئی تے ناراض نہیں ای وچ کیا ہائے ہائے ایک دوجے نال متفق نہیں جڑے نیندرو نیندر کرو جڑے دیوے بول سکتے مرضی کرو میں کوئی اتھا محرم پڑھن کو نہ آیا کھڑا میں مجلس پہ پڑھنا تے جناب کو رسے دا پیاں یہ جتنے بھی ہن ساراں دے مرکز دا نام تے حسین ہے نفرت کی نگاہ سے نہ جانے اس قریب کو تو ہے کہ وہ پسند ہے پتہ نہیں اللہ کون پسند ہے جہنے پیچھو تو بھجد ہے کہ حسین دی اماں کی میرا نہیں تے جہنے کل تو نفرت کریں تے ہاتھ ہی نہیں گھندا تے سیدہ آبی بھی آکے میرے حصے دے ہی ہوئے کوئی پیمانہ ہے جناب کل ہر کوئی این دربار تے آکے ساتھ جھکے ہیں میں آج دی مجلس ہی تھوڑے لفظ دساواں چاہ کہ مظلوم کربلا دا نا چاہ کے پیاس کو یاد کر کے پانی پی ون دا آجر کتنے ہیں اور امام حسین دے نا چاہ کے پانی پی ون دی شبیر کو کیڑی ضرورت ہے بندے بیٹھے ہو سیانے بندے بیٹھے ہو عالم عالم کو پسند کریں دیو تو سمے کو جواب رہے ہو پانی جو میں پی میں دے چھوسائیں دے کڑا سکتے لالا نیتر کر دیو تھوڑی کوئی تک کرو ہی صحیح یا بولو یا نیتر کرو نہیں میں پیا دا تواری پیا سے میری پیا سے اندے شبیر نے سلام دے کڑا باستے پیا سہی رہی ہے ضرورت میں کوئے جیڑی میری ضرورت ہے میں پیادہ ہوں دا آجر میں کوئی مولا کتنا نے دے کتاب دے لفظی بھی نہ ہوئے تو میں مجھے جیڑا چوڑا تے شک کرے ہوں دے تو میں کوئی پک کے کیا بات ہے میں تھوڑے پہنچڑ دی کیا بات ہے باہر میں نے مولا میں فرمائے نے جیڑا بندہ ایمے پانی پیوے بسم اللہ پڑھے ترے ساہ کڈے شبیر علیہ السلام دی پیاس یاد کرے اندے قاتلاں تے لعنت کرے حجت خدا پہ فرمائیں جملہ مکسی تے لکھ نیکی لکھی جوے سی لاکھ گناہ ہی کٹی دوے سے اگو پہ فرمیندن صرف لاکھ گناہ نہیں لاکھ درجہ ہی بات ہوئے سے اگو میں نے مالا پہ فرمیندن اینے سمیں جو لاکھ غلام اللہ نے راحت عذاب کر چھوڑے یہ پانی پیون مظلوم دی پیاس کو یاد کرو توجہ ہے لاکھ نیکی لاکھ گناہ ختم لاکھ درجہ بد گیا لاکھ غلام اللہ دے راہ تے سمجھو آزاد کر لیتے حاضر ہو گل مکی تو نہیں میرے مولا پہ فرمائیں دیں جیڑا ایمیں بسم اللہ پڑھ کے پانی پیوے تے مظلوم دی پیاس یاد کرے تے انہیں دشمنہ تے لانت کرے میرے مولا فرمائیں دیں او ایمیں سمجھے جو میں مظلوم دے غربت دے ہو کے دا جواب دیتا ہے بندے میرے نال چلتے پے ہو سرکار رضا علیہ السلام کا فرمان میرے مولا پہ فرمائیں نے مومن اگر سوچے دے جو میری عبادت والی راتاں دے وچوں او کیڑی رات ہے جڑی وڈی عبادت والی ہے اگر سوچے دا ودے تے میرے اٹھواں امام پہ فرمائیں نے جیڑی رات مظلوم دی پیاس یاد کر کے اندے قاتلاں تے لعنت کر کے سوتا ہے میں امام پیا دے تیری راتاں دے وچوں عبادت والی وڈی رات ہی ہوے یا رسول اللہ
اب مولا نے فرمایا جڑا ایویں پانی پیوے جی میں سارا حکم ہے ایویں پانی پیوے جی میں سو حکم دیتا ہے وہ ایویں سمجھے جو میں حسین دی اولاد کو پانی پیوے یار اپنی گل تے خوش نہیں ویتی حجت خدا دا فرمان پہ سنے گا حکم اعلان کر پہ فرمانے جیڑا ایویں بسم اللہ پڑھ کے پانی پیوے مظلوم دی پیاس کو یاد کرے ان دے قاتلاں تے لعنت کرے میں مولا پہ فرمانے نو ایویں سمجھے جو میں کربلا دے وچ حسین دے نال شہید ہو گیا جڑے بندے اٹھا من کے اشرا کرن محرم انہاں دے متعلق میرے مولا دا فرمان ہے کہ جڑا اٹھا محرم کرے سی معاشر دے میدان وچ کربلا دے شہیداں چوٹ سی اور اُتے کفن دے اُتے کربلا دے شہیداں دا خون ہو سی ایں واسطے میرے مولا پر فرماندے ہیں زواری تے ضرور من بھاوے نمک نال کھانا کھا زواری کر اگو میرے مولا پہ فرمیندن جائے جان کے زواری نہیں کی تھی اس آلے حق کھا دے اگو مولا پہ فرمیندن جائے جان کے زواری نہیں کی تھی اس ان کو حق کی تھی اگو میرے مولا پہ فرمانے جائے جان کے زواری نہیں کی تھی جنت اچھ کہیں دا مہمان طرح سردے گھار میں مل سی نراز دیکھے ہوئے اور میرے مولا پہ فرمانے زواری کہے حال اچ معافی نہیں بسم اللہ عمل ایسے ہندی تریا ہے تے سارے کام کتے گڑ بڑے جان دا خطر ہے عمل چھوڑ بھاج وے زواری دے متعلق جان دا خطر ہے تائیں وے لاکھ ڈیڑھ لاکھ روپیہ زوار سلار کو لے ہونے کا سوک ہے جی اگر کیڈا سونا کافلا ہو سی تے وہ مرزوری والے کیڈے ہو سن جڑے ایک بار کو ہٹا کے کھڑے آتے پہلے میں نے ہاتھ کٹ میں زواری تو میں زوارا تو کیا مقام ہے کیا درجہ ہے یہ تو سید آبی بھی جانے ہاتھ کٹویندے پے ہاتھ کٹیندا پے اک کٹیندے پے پتر کوہندے پے زواری کوہندے پے اور اس دور دے وچ حجت خدا بھی موجود ہیں جڑے بہلول کو ٹھیکری دا جواب دے سکدے ہیں انہاں تک ہی پیسے بھیج سکدے ہیں جو ہاتھ نہ کٹاؤ گناہ ہے وے بلکہ گناہ نہیں ایک بندہ میرے مولا کو رہا سرکار میں زواری کہ فرمائے من مولا خطر ہے فرمائے من صحیح جیڑے پاس میرا گھر ہے وہ دریائے دریائے قدم رکھنے تھے میں تو گیا مولا فرمائے باتی من ہوا کہ صحیح دریائے دا تکھا ہے دریائے دا تیز ہے جو کشتی دریائے دے وچ داخل تھا ہی تا کشتی تا اُلٹ ویسی جیب بندے دی آنکھ میرے پاس ہے کشتی اُلٹ ویسی کشتی کلتی تھی ویسی میرے مولوں دے مولوں نے کہا تھا میں نے دیکھنا اگر وہ کشتی الٹ گئی تو میں امام پیا تھا دریائے چ نہیں جنت ہی الٹ سی جتنے سطر پڑھتا پہ ایک ہی کتاب جو میرے مولا پہ فرمائے دیں کوئی بندہ چاہنے جو عرش دے مان کے اللہ دی زیارت کرام کربلا وانج میرے ڈالے حسین دی زیارت کرام
محلہ دی زیارت کی تھی. جڑے بندے میری گل سن دے پے انہاں دے زوار دا مقام کتنا ہے بندہ سوچ نہیں سکتا. یہ میرا مولا پہ فرمان ہے. یہ تو کربلا دی گل ہے. ابو کربلا دا والی پہ فرمان. کوئی بندہ میرے بابے کول وینے نجف ایویں نجف فن کے میرے بابے دی زری کو دیکھے اتنا کا ونیے نہیں بابے نہیں ایویں دیکھ کے تو ولا ونے تے بہر دے بہر ونیے تے اگو کہیں گناہگار کو دیکھے او جنتی تھی ویسی اگو فرمے دے او بے کو دیکھے او بے کو دیکھے او بے کو دیکھے نوے بندے تاکی میں دے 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 سارے جنتی ہیں. شبیر دی مہربانی تے چوڑے دی مہربانی تے کوئی تو اعتراض ہے؟ وہ جنہ نے نے اتنا آج رہا ہے کھنا لے کے حاضر بیٹھے ہو جی فرمینا زواری تے ضرور بڑھنا کربلا زوار تے ضرور توجہ ہے. دو چیزاں اپنے آپ تے تاری کر دیتی ہیں کر لطف دیکھے. ایک محرم کو اپنے تے تاریخ کی تک کچھ زواری کو اپنے تے تاریخ کی تک ہن میں یہ نہیں ترجمہ کرا جو تاریخ کس کو آگا تاریخ کرن محرم تے زواری کو تاریخ کرن ایویں ہے جو لوگ تیرے کو پوچھن پریشان کیوں ہوئے ولا تو دیکھ پورا سال اپنی مرضی کر مرضی تو مراد یہ نہیں جو دو نمبری کر ہاں تو چکر والا تو شارٹ کٹ مار رہے ہو توجہ ہے صحیح. ہوں جی ریڑھ تکڑی چل رہی رخ بدلے نہ بس کرایہ تکڑی چل رہی اس لیے کرایہ تک اٹھ چل رہے. ایک بندہ اٹھ چلا زوار آ گئے سب اٹھ چاہیے ٹھیک ہے جی پیسے موقع جی سامان لوڈ کر کے کربلا پہنچ گئے زبار روزے تھے کتابیں لکھتے اٹھ اللہ نصرانی ہے اٹھ اللہ نصرانی مسلمان نہیں اٹھ کو بن کے سم پیا وہ خواب کے دیتے نصرانی بین الحرمین تخت لگ کے منزلوں میں کربلا پہ فرمائیں دے میرے زواراں دی فہرست دیکھ کے نہ ہو وہ دا میں دیتا پیا امام حسین کے سامنے فہرست یہ مولا فرمائیں نا مکمل ہے بات گئے جی نا مکمل ہے تریجی دفعہ بات لکھ کے نہ آگئے نا مکمل ہے تریجی دفعہ دن سے تو ساں آپ چا فرماؤ مولا تو ساں آپ دساؤ ایسا کہتا نا نہیں لکھا جو تریجی دفعہ تو ساں آدھے پہوے میں نے مکمل زوارہ دا نا نہیں لکھا گیا میں نے مولا فرمائے نے ہر کہتا تا نا لکھا وے تے اٹھا لے دا کیوں نہیں لکھا مولا اتن نصرانی ہے فرمائے ہوئے پیا تمہاری علی اکبر دی جاگیر دی سید مرحوم دے نوہے دے نو لفظ سنے لاؤ سارا حسین ہے بے وس اکھیاں وس پاؤندیاں ہیں سن نام حسین حسین کوئی شک نہیں اتا میرے مولا دا فرمان ہے چینی سرکار کے سامنے کوئی لفظ حسین چاہ گیا کئی کئی دہاڑے چہرے تو مسکراہٹ کر گئے اور میرے مولا دا فرمان ہے جنہ محرم دا چند چڑ پاوے وچو چلا دے کفونٹی کا
ਖੋਲੇ, ਕੰਘੀ ਨਾ ਕਰੇ। ਸਰਕਾਰ ਇਮਾਮ ਲਾ ਕੇ ਘਰ ਚ ਰੱਖਦੇ। ਮੌਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੁਹਰਮ ਦਾ ਚੰਦ ਚੜੇ ਤੇ ਸ਼ਕਲ ਇਵੇਂ ਚ ਬਣਾਈ ਕਰ, ਮਤਾਂ ਲੋਕ ਗਦੀਰਾਂ ਨੂੰ ਮੁਹਰਮ ਕੋਈ ਭੁੱਲ ਵੰਜਾ। ਜਿਹੜਾ ਲਫ਼ਜ਼ ਨਹੀਂ ਭਾਈ, ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਦੀ ਤਲਬ ਤੋਂ ਅੱਲਾਹ ਕੋ ਜ਼ਿਆਦਾ ਦੇਵੇ ਉਹ ਹੁਸਨੇ ਨਾ ਦੇ। ਇੱਕ ਮੈਂ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਤੈਨੂੰ ਕਦਾ ਇਹ ਨਾਰਾਜ਼ ਹੈ ਵੀ ਤੂੰ ਪੰਜ ਕਿਉਂ ਪੜ੍ਹੇ ਤੇ ਮੈਂ ਪੀ ਐਚ ਡੀ ਕੀਤੀ ਸੀ। ਲੜੇ ਵੇ ਕਿਹੜਾ ਵੀ ਤੂੰ ਮਿਡਲ ਕੀਤੇ, ਤੂੰ ਮੈਂਟਰ ਕੀਤੇ, ਤੂੰ ਐਫ ਏ ਕੀਤੇ, ਤੂੰ ਬੀ ਏ ਕੀਤੇ, ਵੀ ਤੈ ਤੈ ਪ੍ਰਾਇਮਰੀ ਕਿਉਂ ਕੀਤਾ, ਤੈ ਗੁਲਾੜ ਵੀ ਜਾਵੇ। ਜੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਪੀ ਐਚ ਡੀ ਵਾਲੇ ਦੀ ਉਹ ਪ੍ਰਾਇਮਰੀ ਵਾਲਾ ਸੁਣ ਸਕਦਾ ਜਾਂ ਕੋਈ ਸਾਹ ਤੈਨੂੰ ਤੁਰੇ? ਫਰਕ ਕਿੰਨਾ, ਇੱਕ ਅਨਪੜ੍ਹ ਹੈ, ਇੱਕ ਦੂ ਕਲਾਸ ਹੈ, ਉਹ ਵੀ ਆ ਪੰਜ ਪੜ੍ਹਿਆ ਗਿਆ, ਅੱਠ ਪੜ੍ਹਿਆ ਗਿਆ, ਡਾਹ ਪੜ੍ਹਿਆ, ਆਪਣਾ ਪੜ੍ਹਿਆ ਇਲਮ। ਜਿਵੇਂ ਇਲਮ ਦੇ ਦਰਜੇ ਨੀ, ਅਕੀਦੇ ਦੇ ਦਰਜੇ। ਤੂੰ ਆਖੇ ਨਾ ਜੋ ਹਰ ਕੋਈ ਮੇਰੇ ਨਾਲ ਮਿਲੇ, ਇਹ ਨਹੀਂ ਮਿਲ ਸਕਦਾ। ਜਿਹਦਾ ਅਬੂ ਦਾ ਸੁਲੇਮਾਨ ਨਾਲ ਨਹੀਂ ਮਿਲਦਾ ਤੂੰ ਕੌਣ ਹੈ? ਤਵਜੋ ਹੈ। ਹੁਣ ਮੈਂ ਗੱਲ ਕੀਤੀ, ਕਈ ਬੰਦਿਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਉੱਚੀ ਨਿਕਲੀ, ਉਹਨਾਂ ਦੇ ਅਕੀਦੇ ਨਾਲ ਟੱਚ ਕੀਤਾ, ਸਤਾਂ ਬੋਲੇ ਨਾ। ਜਿਹੜੇ ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਜ਼ਹਿਰ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਏ ਤਾਂ ਚੁੱਪ ਕਰ ਗਏ। ਮੈਂ ਤਰਜਮਾ ਪਿਆ ਕਰਾਂ, ਮੈਂ ਆਖਿਆ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਦੀ ਤਲਬ ਤੂੰ ਵੀ ਅੱਲਾਹ ਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਦੇਵੇ ਉਹ ਹੁਸੈਨ ਆ ਦੇਣ। ਹੁਣ ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਕਰਦਾ ਪਿਆ ਮੈਂ ਆਖਾਂ, ਜਿੱਥੇ ਤਲਬ ਮੁੱਕ ਵਜੋ ਤਾਂ ਬਸ ਹੋ ਗਈ, ਪਾਣੀ ਦਾ ਗਲਾਸ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਪੀਤੇ, ਪੀਆ ਹੋਵੇ ਨਹੀਂ ਬਸ, ਤਲਬ ਮੁੱਕ ਗਈ ਬਸ, ਖਾਣਾ ਖਾਂਦੇ ਪੈ ਨਹੀਂ, ਹੋਰ ਲੈ ਆਓ ਨਹੀਂ ਬਸ, ਜਿੱਥੇ ਤਲਬ ਮੁੱਕ ਗਈ ਤਾਂ ਬਸ। ਜੇ ਕੋ ਹਰ ਨਬੀ ਆਖੇ ਬਸ ਉਹ ਖੁਦਾ ਦੇ, ਜੇ ਕੋ ਖੁਦਾ ਆਖੇ ਬਸ ਉਹ ਹੁਸੈਨ ਆ ਦੇ। ਕਾਇਨਾਤ ਦੇ ਵੱਡੇ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਨਾਮ ਹੁਸੈਨ, ਐਸੇ ਤਾਂ ਪੂਰਾ ਘਰ ਦੇ ਮਜ਼ਲੂਮ ਹੈ। ਮੈਂ ਨੌਕਰ ਸੀ, ਮੈਂ ਲਖਵਾਰੀ, ਮੇਰੀ ਡਿਊਟੀ ਜੋ ਸੀ। ਜੇ ਕੋ ਹਰ ਨਬੀ ਆਖੇ ਬਸ ਅੱਲਾ ਸਹੀ, ਇਸ ਤੋਂ ਅੱਗੇ ਸਾਡੀ ਤਾਕਤ ਨਹੀਂ। ਜੇ ਕੋ ਹਰ ਨਬੀ ਆਖੇ ਬਸ ਉਹ ਖੁਦਾ ਦੇ, ਜੇ ਕੋ ਖੁਦਾ ਆਖੇ ਬਸ ਉਹ ਹੁਸੈਨ। ਐ ਨਫਸ ਮਤਮਈਨ ਸ਼ਮੀਰ ਬਸ ਕਰ ਲਓ, ਕਹੇ ਬੰਦੇ ਪੁੱਛਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਕੋਲ, ਮੌਲਾ ਤੁਸੀਂ ਵੱਡੇ ਮਜ਼ਲੂਮ ਹੋਵੇ, ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਵੱਡਾ ਦੁੱਖ ਕਿਹੜਾ? ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਜਵਾਨੀ, ਅਲਮਾਲ ਦੇ ਬਾਜ਼ੂ, ਅਲੀ ਅਸਗਰ ਦਾ ਤੀਰ, ਅਮੀਰ ਕਾਸਮ ਦੇ ਟੁਕੜੇ, ਮੌਲਾ ਕਿਹੜੇ ਦੁੱਖੇ ਤੁਹਾਡੀਆਂ ਜ਼ਰਬਾਂ? ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ ਰੋ ਪਏ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਕੋ ਮਾਂ ਦੇ ਦੁੱਖ ਖਾ ਲਿਆ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਸਹੀ ਅਦਾ ਦੀ ਮਖਸੂਸੀ ਮਨੈਂਦੇ ਉਹਨਾਂ ਦੇ ਜੰਨਤ ਵਿੱਚ ਵੱਖਰਾ ਦਾ ਮਖਦੂਮ ਹੈ। ਕੌਣ ਹੈ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਸ਼ਹਿਦਾਂ ਦੇ ਘਰ ਦੁੱਖਾਂ ਦੀ ਇਬਤਦਾ ਥਈ ਮੇਰੀ ਸਹਿਣ ਤੋਂ? ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਹਮੇਸ਼ਾ ਕਿਵੇਂ ਹੁੰਦੇ ਤੁਸੀਂ ਜਾਣਦੇ? ਜਿਤਨੇ ਬੈਠੇ ਹੋ ਮੈਂ ਪਹਿਲੇ ਹੱਥ ਮੈਂ ਨਿਕਲ ਸਹੀ ਅਦ ਹੋ ਗਏ, ਇੱਤਾਂ ਨਹੀਂ ਸਿਰਫ ਇੱਤਾਂ ਨਹੀਂ ਜੋ ਸ਼ੀਆ ਵਿਆਹੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਆਦਮ ਮੇਰੇ ਕੇਸ ਤੋਂ ਸੁਣੋ, ਜਿੱਥੇ ਹੀ ਮੈਂ ਜੁਮਲਾ ਬਣਾ ਇਹ ਆਦਮ ਮਿੰਨਤ ਤੇ ਧੀਆਂ ਦਾ ਹੱਕ ਰੱਖਾਂਗੇ, ਧੀ ਦਾ ਹੱਕਾਂ ਨੇ ਤਾਂ ਸਹਿਣ ਦੇ ਹੱਥ ਰੋਵੇ ਨਹੀਂ। ਜੀ ਮਾਲਕ ਤੋਂ ਪ੍ਰਸਤਾਵ ਬਸ, ਕਿਤਨੇ ਬੰਦੇ ਨੇ ਨਾ ਦੁਆ ਚੱਕੀ ਤੀ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਲੱਖੇ, ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਧੀਆਂ ਦੁੱਖਾਂ ਦਾ ਨਾਂ ਧੀ ਕਿਵੇਂ ਹੋ, ਧੀਆਂ ਪੇਕੇ ਘਰ ਚੁੱਪ ਚੁੱਪ ਰਹਿੰਦੀ ਤੇ ਕੋਈ ਗੱਲ ਪੁੱਛੇ ਸਹੀ ਤੇ ਬੁਲੇਦੀਆਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਜਾਂ ਮੰਗਦੀਆਂ ਕਿਉਂ ਨਹੀਂ, ਮਧਰੋ ਕਹਿੰਦੇ ਧੀਆਂ ਜੋ ਮਹਿਮਾਨ ਹੁੰਦੀਆਂ
ਦਈਆ ਇੱਕ ਨਹੀਂ ਪੀ ਕੇ ਘਰੋਂ ਤੁਰ ਜਾਣਾ ਹੁੰਦਾ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਿਓ ਧੀਆਂ ਹਰ ਕੇ ਕੋ ਪਿਆਰੀ ਆਉਂਦੇ ਤੇ ਜਾਂਦੀ ਹੋਵੇ ਇੱਕਾ ਜਿਹੜੇ ਧੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਧੀ ਬਸ ਲੱਗਦੇ ਪਿਓ ਦੇ ਸਾਹਮਣੇ ਘੱਟ ਹੀ ਆਉਂਦੀ ਆਸੀ ਤਾਂ ਜੁੜੀ ਹੋਈ ਚਾਦਰ ਵਲਾ ਵਲਾ ਜੁੜੇ ਸੀ ਪਿਓ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਸੀ ਤੇ ਪਿਓ ਸਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਸੀ ਮੱਥਾ ਚੁੱਕ ਸੀ ਧੀ ਨਾਲ ਵੀ ਪਿਆਰ ਹੋ ਗਿਆ ਸ਼ਰਨ ਵੀ ਧੀ ਤੇ ਪੁੱਤਰ ਦੇ ਪਿਆਰ ਵਿੱਚ ਫਰਕ ਹੈ ਹਾਂ ਧੀ ਨਾਲ ਪਿਆਰ ਹੀ ਵੀ ਹੁੰਦੇ ਸਰ ਚੁੱਕ ਮੱਥਾ ਚੁੱਕ ਬਸ ਇਵੇਂ ਮੈਂ ਮੌਲਾ ਦੇ ਪਾਕ ਮੈਂਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਸੈਯਦਾ ਜੱਡੇ ਮਿਲਿਆ ਹਜ਼ੂਰ ਸੱਜਾ ਹੱਥ ਖੋਲਿਆ ਸਿਰਫ ਚੁੰਮਦੇ ਨੈਣ ਵੱਲ ਤੱਕੀ ਦਿੰਦੇ ਰੋਕਾ ਦਿਲ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀ ਮਾਂ ਬੱਤੀ ਦੇ ਨਾਲ ਤਸਵੀਰ ਨਾ ਪੜ ਸਕਸੀ ਸੋਹਣੀ ਤਿਆਰੀ ਕਰ ਰਿਹਾ ਮੈਂ ਵੈਣ ਦੇ ਕਰੀਬ ਆਉਂਦਾ ਬੀਬੀ ਦੇ ਦੁੱਖ ਇਤਨੇ ਇੱਕ ਮਜਲੇ ਸੀ ਬੰਦਾ ਪੜ੍ਹ ਨਹੀਂ ਸਕਦਾ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਪਿਓ ਖੜ ਕੇ ਹੱਕਲਾ ਹੋਏ ਜਦ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖੜੋ ਕੇ ਇਹ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਅਗਰ ਸੈਯਦਾ ਕੁਸਰਣੇ ਤਾਂ ਇਹਦੇ ਹੀ ਮੁਖਾਤਬ ਠੀਕ ਹੈ ਅਕਲ ਮਾਰੇ ਨਾਲ ਕੋਈ ਬੰਦਾ ਦਰ ਤੇ ਖੜ ਕੇ ਕਹੇ ਪਰਦਾਦਾਰ ਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਚੇਤਾ ਇਹ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਖੜ ਕੇ ਬੋਲ ਹੀ ਪਵੇ ਤਾਂ ਘਰ ਤੋਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਆਵਾਜ਼ ਸੁਝਾਉਣ ਦੀ ਮਿਲਦਾ ਰਹੇ ਭਾਵੇਂ ਧੀ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਭੈਣ ਹੋਵੇ ਭਾਵੇਂ ਬੀਵੀ ਹੋਵੇ ਆਵਾਜ਼ ਪਹਿਚਾਨ ਵੀ ਹੁੰਦੀ ਇਵੇਂ ਇਹ ਹਜ਼ੂਰ ਸੈਯਦਾ ਵਾਸਤੇ ਹਕਲਾ ਨਹੀਂ ਮਰਦੇ ਜੋ ਮੇਰੀ ਧੀ ਸੋਹਣੇ ਤੇ ਆਵੇ ਇਹ ਦਰਵਾਜ਼ਾ ਇਹ ਗੱਲੀ ਜਿਹੜਾ ਗੱਲੀ ਤੇ ਰਸ਼ ਹੋਇਆ ਨਾ ਹਜ਼ੂਰ ਉਹ ਪਾਸੇ ਦਰਵਾਜ਼ੇ ਨੂੰ ਦੇਖੇ ਨਾ ਉਹ ਪਾਸੇ ਦੇਖ ਕੇ ਆਖੇ ਨਾ ਸੈਯਦਾ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਆਵਾਂ ਲੋਕਾਂ ਕੋ ਦਿਖਾਉਂਦੇ ਖੜੇ ਜੋ ਕਿਹੜੀ ਇਸ ਨਾ ਆਈ ਮੁਸਲਮਾਨ ਰਸੂਲ ਦੇ ਬਾਅਦ ਇੱਜ਼ਤ ਕਿਆ ਕੀਤੀ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਿਆ ਮੈਂ ਮੌਲਾ ਦੇ ਪਾਕ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬਾਬੇ ਦੇ ਟੁਰਨ ਦੇ ਬਾਅਦ ਪਰਚਾਵਣੀ ਕੋਈ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਹੈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਮਰਜ਼ੀ ਕਰੇ 36,000 ਜਾਂ 40,000 ਦੀ ਆਬਾਦੀ ਹੈ ਮਦੀਨੇ ਦੀ ਕੋਈ ਪਰਚਾਵਣ ਨਹੀਂ ਆਇਆ ਪਰਚਾਵਣ ਆਇਆ ਤਾਂ ਕਿਵੇਂ ਅੱਗ ਗਿਰ ਗਿਆ ਅਲਾਮਾ ਡਾਕਟਰ ਜ਼ਮੀਰ ਅਖਤਰ ਸਾਹਿਬ ਪੜ੍ਹਦੇ ਪਏ ਕਿ ਉਹਨਾਂ ਇਹ ਨਹੀਂ ਆਖਾ ਜੋ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬਾਹਰ ਆ ਰਹੇ ਸੋ ਇੱਕ ਬੰਦਾ ਦਰਵਾਜ਼ੇ ਤਿਆਰ ਕਰਦੇ ਤੁਹਾਡੀ ਹਵੇਲੀ ਦੇ ਚਾਰੇ ਪਾਸੇ ਸਾ ਲੱਕੜੀਆਂ ਜਮ੍ਹਾਂ ਕਰ ਛੋੜੀ ਹੁੰਦੀ ਅਲੀ ਅਕਬਰ ਭੇਜੋ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਔਖਾ ਹੈ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਕਰ ਦੇਵਾਂ ਜੋ ਤੁਹਾਡੀ ਅਮਾਨਤ ਹੋ ਗਈ ਇਹ ਜਿਹੜੀ ਇੱਕ ਦੀਵਾਰ ਆ ਦੇ ਤੇ ਦਰਵਾਜ਼ਾ ਉਹਦੇ ਦਰਮਿਆਨ ਸੈਯਦਾ ਉਹ ਦੀਵਾਰ ਕਿਹੜੀ ਹੈ ਦੀਵਾਰ ਦੀ ਤਸ਼ਰੀਹ ਕਹਿ ਨਹੀਂ ਕੀਤੀ ਲਫ਼ਜ਼ ਦੀਵਾਰ ਹੀ ਆਖ ਰਿਹਾ ਇਹ ਜਿਹੜੀ ਦੀਵਾਰ ਹੈ ਇਹ ਦਰਵਾਜ਼ਾ ਡੇਢੀ ਵਾਲੀ ਦੀ ਤੁਸੀਂ ਦਰਵਾਜ਼ਾ ਡੇਢੀ ਸੀ ਦੇ ਇਹ ਜਿਹੜੀ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਪਿੱਛੋਂ ਹਵੇਲੀ ਦੀਵਾਰ ਪਿੱਛੋਂ ਕੰਧ ਹੁੰਦੀ ਇਹ ਉਹ ਡੇਢੀ ਉਹ ਦੀਵਾਰ ਹੈ ਉਹਦਾ ਫਾਸਲਾ ਵਿੱਚ ਹੁੰਦਾ ਤਕਰੀਬਨ 3 ਫੁੱਟ 4 ਫੁੱਟ ਇਤਨਾ ਹੁੰਦਾ ਇਹਦੋ ਦਰਵਾਜ਼ਾ ਡੇਢੀ ਵਾਲੀ ਕੰਧ ਹੈ ਇਹਦੋ ਦਰਵਾਜ਼ਾ ਇਹਦੇ ਅੰਦਰ ਨਾਲ ਖੜੀ ਹੁਸੈਨ ਦੀ ਅਮਾਨ ਮੈਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਮੰਨੀ ਇਹਨਾਂ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਭਾਵ ਆ ਮੈਂ ਹੁਣ ਇੱਥੇ ਤੁਹਾਡੇ ਮਿਜ਼ਾਜ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਥੋੜ੍ਹੇ ਛੁੜੇ ਦਾ ਪਿਆ ਛੁੜਨ ਤੋਂ ਮੁਰਾਦ ਇਹ ਨਹੀਂ ਜੋ ਲੁਕੇ ਦਾ ਪਿਆ ਅਦਬ ਦੇ ਰੰਗੀ ਪੜਦਾ ਪਿਆ ਅਦਬ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਹੁੰਦਾ ਕਿ ਲਫ਼ਜ਼ ਉਰੀਆਨ ਨਾ ਪੜੋ ਦਰਵਾਜ਼ਾ ਡੱਠਾ ਤੇ ਅੱਖੇ ਬੰਦ ਥੀ ਗਈਆਂ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਹੁਣ ਤੁਸੀਂ ਕਿਹਦੇ ਨਹੀਂ ਸਮਝੋ ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ ਦਰਵਾਜ਼ਾ ਡੱਠਾ ਤੇ ਅੱਖੀ ਬੰਦ ਥੀ ਗਈਆਂ ਹੁਣ ਅਗਲੀ ਗੱਲ ਸਮਝਾਏ ਇਵੇਂ ਅੱਖੀ ਖੁੱਲੀਆਂ ਵਾਲੀ ਸੈਂਡ ਦੀਆਂ ਤੇ ਬੀਬੀ ਨੇ ਸਜੇ ਕਬੇ ਦੇ ਕੇ ਆਦੇ ਦੇਈ ਉਮੇ ਅਮਨ ਮੇਰਾ ਬਖਤ ਕਿਤਾਂ ਗੇ ਮੇਰਾ ਅਲੀ ਕਿਨ ਗੇ ਮੈਂ ਸਦ ਕੇ ਤੇ ਪਉ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਚਲੋ ਮੈਂ ਜੁਮਲਾ ਕੋ ਹਿੱਕੇ ਹੋ ਸਕਦਾ ਮੈਂ ਪੜ੍ਹ ਦੇਵਾਂ ਬਲਾ
مولک مسجد وچ گر گیا. بس ان جملے دے بعد میں بیٹھ چکا ہوں. مسجد وچ گر گیا اور اوکھے ویلے میری سین کہہ کو سٹیا میرا آئی بھین آئی کوئی نہیں علی کو تک گر گیا مسجد وچ. ہوں یہ چھوٹی اولاد میری سین ہکل ماری دئی میں من میرے باپ کا لباس گرنا میرے دیکھے بھیا میرے دیکھے میرے باپ کا لباس گرنا لباس ہے میری سین اوکھے ویلے باپ کے لباس کا سہارا گرے. حسین دی اما میرے دیکھے بھائی حسین دی اما بابے دی ابا پاتی بابے دی کبا ہو بابے دی نالین پاتی بابے دا آس آ جائے. شیعہ بیانی علیہ تو رو میں نہ رو میں کہہ دا کہہ دی تنے بے کمالا دے پاک منبر دی قسم والے زمین حلیے جنہ ویڑے دی حد اچھ کھڑ کے میری سین پیو دی دستار بن گی شروع دی. بی بی مسجد دے درتے آ کے دی حیا کرو میں محمد بن کے آئی ہوں میرے علی کو نہ مارو انہیں کوئی نہیں بنی. بی بی بد دعا دے ہاتھ بلند کی تو انہیں سیدہ حد کی تر دے مسجد چوی زمین تو ایسا ایسا چوی جائی شروع کتاب لکھتا ہے مسجد اتنی بلند تھی کہ جو اندر تلو اٹھ گزر سکتے اگلے لاتی تو صاحب سمجھنے ہیں وہ علی مولا مسجد نبی دی زمین تے سوتے پہ ہے ہماری زندگی آمد بھائی تے علی مولا نے ڈٹھڑ دیوار کو چویندا عقل مار کے دے سلیمان فارسی جلدی میرے قریبا میں حسین دی اماں کو آکھ میں سہ گیا تو ہی سہ گیا بد مال کر مدینہ غرق تھیندی جی جس کلا میں لوک بلا کر بس ختم ہو میری سینڈ باب دی بات بہت رو ہے تو سب مضمون سنو ہے کئی دفعہ تو آپ کو پتہ لگ رہا سی کہ میں کتنا بالکل جملے وچ چھوڑ دیتا ہوں جھولی وداؤ تو میں بیٹھ شروع کرا آخری نہیں ہے زندگی دا بی بی علی یار بی بی ان کر کے بھائی جان بی بی ان کی جھولی تو مراد یہ نہیں ہوتا جی میں سجدے دے کئی قسم ہے نا سجدے دے کئی قسم ہے یہ جی گالی پوچھیاں کرو ایویں منگن دی کئی قسم ہے سجدہ دے جڑا بڑے جڑا بڑا سجدہ ہوئے مٹی تے سارا باقی جڑا سب ای کرنے اے بھی سجدے کتاب لکھ دے جڑے سجدے دی آخری حرکت ہے علت ہے او کو اس طریقے نال تھوڑی جی اکھی بند ہی کرو جو سجدے دی نیت ہے سجدہ ہو گیا ہاں جو ہے جی جڑے بندے میری گل سن دے پئے بی بی ای ای سجدے کو میری چاہیے میں مولا فرمایا دسو بتو سجدے کے میں کی دے بی بی ادی میں نہیں ہے نہ سنیں میں دی مک گئی بندے دی نگاہ میرے پاس جی بھی سلا علاقے نے میری موک گئی ہے علی مولا بہر ہونے علی جیڈا بہادر ہے مولا دی قسم ہے سین دی شہادت مولا بہر ہونے جیڈا بندہ آجے تقریر ہونا میں مولا دی قسم ہے وقت علی نہ روئے تو کون روئے یار تو سب جیڈے علی دی بیٹھے جنہوں کو آتا تھے اوہ بندے میں جواب لے ہو جیڈے سامنے جیڈی پردہ دار کو دشمن مارے اور میں نے مولا فرمایا اگر حضور میں گناہ کیا میں یہ کل پوچھا ہاں تھوڑے جو کون ہے جڑا ہاتھ چاہتے سیدہ آتے بی بی علی آلی میری بک گئی میری پہلی وصیت ہے میرے جنازے دا اعلان نہ کرے میرے جنازے دا اعلان نہ کرے نہیں جی تو رن وکٹ ہوئی رن برانڈ ٹھیک میرے جنازے دا تمہارا سب کو اتنا ہی ہو جائے جنازہ ہے جائے اعلان نہ کرے میرے جنازے دا اعلان نہ کرے بی بی اکھے لو جی وصیت او میرے جنازے نام ہیں جڑے میرے باپ دے جنازے نے بی بی آدیو میرے جنازے نام ہیں جڑے بندے رو پئے ہو بی بی آدیو میرے جنازے نامے دلہ میرے دروازے تے بھا لئیے
ਬੀਬੀਆਂ ਦੀ ਯਾਲੀ ਜਨਮ ਹੁਸਨ ਦੀ ਜੇ ਪਰਦੇ ਦੇ ਨਾਲ ਅਲੀ ਮੌਲਾ ਫਰਮਾਨ ਪਰਦੇ ਦੇ ਨਾਲ ਖੜੋਣ ਦਾ ਮਕਸਦ ਬੀਬੀਆਂ ਦੀ ਧੀਆਂ ਦੇ ਮਿਜ਼ਾਜ ਦਾ ਪਤਾ ਜ਼ਿਆਦਾ ਮਾਵਾਂ ਕੋ ਹੁੰਦਾ ਬੀਬੀਆਂ ਦੀ ਪਰਦੇ ਦੇ ਨਾਲ ਤੋਂ ਜ਼ਖੜ ਜ਼ੋ ਮੈਂ ਕੋਈ ਯਕੀਨ ਹੈ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਨੇੜੇ ਨਾਲ ਬੀਬੀਆਂ ਦੀ ਮੈਂ ਜਾਂਦੀਆਂ ਮੇਰੇ ਦੁੱਖ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਨੇੜੇ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਮੇਰੇ ਦੁੱਖ ਨਿੱਠੇ ਕਬਰ ਤੱਕ ਰੋਂਦੀਆਂ ਰਾਜੀ ਜੀ ਬਾਬਾ ਮੈਂ ਨੌ ਕਰ ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਅੱਖ ਬੀਬੀਆਂ ਦੀ ਬਈ ਵਸੀਆ ਸੌ ਬਤੂਲ ਬੀਬੀਆਂ ਦੀ ਜਨਮ ਕਫਨ ਪਵੀ ਕੇ ਮੇਰੇ ਕਫਨ ਦੇ ਉੱਤੇ ਦਰਖਤਾਂ ਦੇ ਪੱਤੇ ਸਟਾਏ ਇਹ ਕਸ਼ੀਆ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਨਹੀਂ ਇਹ ਸੁਨਤ ਜਮਾਤ ਦਾ ਮੌਲਵੀ ਨਾਸਿਰ ਮਦਨੀ ਉਹਦਾ ਜੁਮਲਾ ਪਿਆ ਪੜਦਾ ਬੀਬੀਆਂ ਦੀ ਜਨਮ ਜਨਾਜ਼ਾ ਤਿਆਰ ਸੀ ਮੇਰੇ ਕਫਨ ਦੇ ਉੱਤੇ ਦਰਖਤਾਂ ਦੇ ਪੱਤੇ ਸਕੇ ਅਲੀ ਮੌਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਬੀਬੀਆਂ ਦੀ ਜੇ ਸਿਰਫ ਕਫਨ ਹੋਵੇ ਤਾਂ ਕੱਦ ਦਾ ਪਤਾ ਲੱਗਦਾ ਹੈ ਬੀਬੀਆਂ ਦੀ ਦਰਖਤਾਂ ਦੇ ਪੱਤੇ ਸੱਚੇ ਲੋਕਾਂ ਕੋ ਮੇਰੇ ਕੱਦ ਦਾ ਹੀ ਪਤਾ ਨਾ ਲੱਗੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਜਿਹਦੀ ਮਾਏ ਦੀ ਵੱਡੀ ਪਰਦਾਦਾਰ ਦੀ ਛਤਰੀ ਬਾਲਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਜੀ ਬਾਬਾ ਨੌਕਾਰ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਬਈ ਵਸੀਆ ਮੇਰੀ ਕਬਰ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਇੱਕ ਜਾਤ ਨਾ ਹੋਵੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਨੇ 40 ਨਿਸ਼ਾਨ ਕਿੰਨੇ 40 ਨਿਸ਼ਾਨ ਬੀਬੀ ਆਦੀ ਮੇਰੀ ਕਬਰ ਕੱਲੀ ਨਾ ਛੁੜਾਏ ਹਰ ਰਾਤ ਮੇਰੀ ਕਬਰ ਤੇ ਕੁਰਾਨ ਵਾਸਤੇ ਮੈਂ ਜੁਮਲਾ ਪੜਦਾ ਰਹਿੰਦਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਹੱਜ ਤੇ ਗਈ ਹਾਂ ਇਰਾਨ ਦਾ ਕਾਫਲਾ ਜਿਹਨਾਂ ਦੁਆਏ ਕੁਮੈਲ ਪੜੀ ਦੁਆਏ ਕੁਮੈਲ ਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਇਰਾਨ ਦਾ ਲਾਗਰ ਉੱਠਾ ਇਹੋ ਜਿਹਾ ਸਲਾਮ ਪੜਾ ਮੈਂ ਕਿਵੇਂ ਲੱਗਦਾ ਜੋ ਹਜ਼ੂਰ ਦਾ ਰੋਜ਼ਾ ਹੱਦਾ ਇਰਾਨੀ ਲਾਗਰ ਬੜੇ ਤੁਰਬਤ ਵਾਸਤੇ ਸ਼ਹੀਦ ਮੋਹਸਨ ਅਕਬਰ ਕਹੇ ਸ਼ਹਿਰ ਮਦੀਨਾ ਤੇਰੇ ਜ਼ਰੋਂ ਮੇ ਅਭੀ ਤੱਕ ਹਮ ਮਿਲ ਤੇ ਪੈਗੰਬਰ ਕੀ ਲਾਹਦ ਢੂੰਡ ਰਹੇ ਸੁਣ ਗਿਰਿਆ ਹੋ ਗਿਆ ਇੰਤਜ਼ਾਰ ਮੁਕਾ ਦਿਓ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹੈ ਕਰਕੇ ਰੋਂਦੇ ਪਏ ਹੋ ਬੀਬੀ ਆਦੀ ਬਈ ਵਸੀਆ ਦਸੋ ਬਤੂਲ ਬੀਬੀ ਆਦੀ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਚਿੱਟੇ ਦੀ ਕੋ ਘਰ ਘੱਟ ਚਲੋ ਛੋੜ ਦੇ ਵਾਲਾ ਮੈਂ ਪਹਿਲੇ ਆਖਿਆ ਸੈਯਦਾ ਬੀਬੀ ਦੀ ਮਖਸੂਸੀ ਜਿਹੜੇ ਲੋਕ ਕਰਵਾਏ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਜੰਨਤ ਵਿੱਚ ਵੱਖਰਾ ਘਰ ਤੇ ਜਮਾਤ ਇਸਾਨੀ ਦੀ ਮਖਸੂਸੀ ਇਰਾਕ ਦਾ ਮੁਲਕ ਮਜਲਿਸ ਪੇਚੀ ਦੀ ਹੈ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਸਵਾਲ ਕਰੇ ਦੇ ਸਵਾਲ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੋਵੇ ਤੁਹਾਨੂੰ ਹਰ ਸ਼ਹਿਰ ਦਾ ਪਤਾ ਹੈ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਰੋਵਣ ਦੇ ਬਹਾਨੇ ਬੁਲੇਂਦੇ ਸਵਾਲ ਕਰਕੇ ਰੋਵਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਤੁਸੀਂ ਇਵੇਂ ਬੰਦਾ ਪੜਦਾ ਖੜਾਈ ਅੱਗੋਂ ਇੱਕ ਮਾਮੇ ਨੂੰ ਠੀਕ ਖੜਾ ਆਖਣ ਲੱਗਿਆ ਰਾਮਾ ਸਾਹਿਬ ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੋਇਆ ਮੈਂ ਆਪਣੀ ਬੀਵੀ ਕੁੱਤਮਾ ਚਮਾਰ ਮੈਂ ਚਲਾ ਗਿਆ
ਜਦੋਂ ਮੈਂ ਵਾਪਸ ਹੁੰਦਾ ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਕੋਈ ਨਹੀਂ ਜੋ ਮੈਂ ਲੜ ਕੇ ਗਈ ਹਾਂ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਪੂਰੇ ਘਰ ਚ ਨਿੱਠੇ ਮੈਂ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਜ਼ਰ ਆਈ। ਮੈਂ ਬੀਵੀ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਹੈ, ਬੀਵੀ ਮੇਰਾ ਹੱਥ ਨਾ ਕਹਿ ਤਾਂ ਗਿਰ ਗਈ। ਮੈਂ ਕੋ ਆਖਿਆ ਤੂੰ ਮੇਰਾ ਹਾਕਮ, ਤੂੰ ਮੈਂ ਕੋ ਮਾਰ ਵੀ ਸਕਦਾ, ਮੈਂ ਕੋ ਸਮਝਾ ਵੀ ਸਕਦਾ, ਮੈਂ ਤੇਰੀ ਮਿਹਨਤ ਕਰੇਂਦੀ ਹਾਂ, ਮੈਂ ਕੋ ਦੀਆਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਵਾਤਨਾ, ਤੂੰ ਤਾਂ ਲੱਗਾ ਗੇ ਜਾਵੇ ਤੇ
جملہ پڑھ کے دا ہن ہی کوئن پڑھ دا جڑے بندے وین کر کے روندے پئے میں کوئی گل دا جواب دے تو میں بھی مر چھوڑا قتل تو تے کوئی تکلیف ہے یا نہیں مارنے والا وڈی دشمنی بولو کہے کو قتل کرنے والا وڈی دشمنی جواب دے ہو ہی تو وڈی کوئی تکلیف ہے یا پئے نہ میں دسنا قتل تو وڈی تکلیف قتل دے بعد قاتل سامنے آ کے تے کھلے تانے دے وے یہ قتل تو وڈی تکلیف ہے جڑے بندے ہائے کر کے روندے پئے ہو میں مولا دے پاؤں میں باڈی قسم ہے سیدہ دے ٹرن تے علی مولا ماتم کر کے رونا ہے وین کر کے رونا ہے بت ہٹکیاں سسکیاں نال علی مولا رونا ہے ایک بندہ بھجدا تے مولا اتنا نہ رو بہادری میں روے تے سونا نہیں لگدا مولا تے تس روندے ہو جڑے بندے چوک تے کھڑے ن انہاں میں کیو جی گل کیتی ہے میرے جگر پھٹدا ہے میں نے مولا فرمیندے دس تے صحیح حکل مار کیا دے مولا انہاں میں تجھے جڑی گل کیتی ہے سنو انہاں میں کو آکھے بن کے آکھ بنی آکھ سنین دے بابے کو ظلم حسین دی ماں تے جیے
ਬਾਣੀਆਂ ਦੇ ਵੱਧ ਦੁਆ ਮੰਗਦਾ ਪਿਆ ਜੋ ਨੇ ਕਿਰਾ ਦਿਨ ਕੋਲ ਫਰਮਾ ਲੋਕ ਮੁਸੀਬਤ ਤਕਲੀਫਾਂ ਦੂਰ ਫਰਮਾ ਮੇਰੇ ਮਾਲਿਕ ਅੱਜ ਕਸੀਦ ਤਾ ਫਰਮਾ ਸਾਰੇ ਵਾਰਿਸ ਮਾਮੀ ਜ਼ਮਾਨੇ ਨੂੰ ਹੋਰ ਫਰਮਾ ਜ਼ਿਆਰਤ ਦੇਖੋ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ ਤਮਾਮ ਹੋ